بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 25 شعبان المعظم، 7 مارچ دی تاریخ، 25 پھڳݨ دی تاریخ، ݙینہوار ہے جمعرات دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ ہک انج مریض دا ذکر کریسوں، اوندی مرض اتنی ودھ ڳئی ہے کہ ڈاکٹر آکھیے ہݨ ایندا علاج نہیں تھیندا، آؤ تے ہݨ مریض کوں مارو، تاں کر کے جان چھٹسی، چھٹسی، نہ تے ایندا کجھ نہیں بݨدا۔ ایندے اتے تفصیل نال ڳالھ کرینداں، لیکن پہلے ہک گزارش جیڑھی بعد وچ کریندا رہنداں، او اڄ شروع دے وچ کریندا پیاں کہ چینل وکھری ڳالھ کوں اگر نوے کیتا سبسکرائب، اینکوں کر گھنو سبسکرائب۔ ویڈیو کوں اگر لائک کیتی ہوسو تاں پیسے نہیں لڳݨے تہاݙے، میݙا ہاں جھلیج پوسی ذرا۔ خیر، میں تہاکوں ہک کہاݨی سݨوینداں۔ کہاݨی ہے میݙے سکول دے ݙینہواریں دی۔ میں چھوٹا ہوندا ہم، ٻئے دوست جیڑھے نال ڄلدے ہن، او وݙے وݙے چھوہر ہوندے ہن۔ رستے دے وچ ہک دکان ہوندی ہئی، اوندے اتے ہک شودا بزرگ ٻیٹھا ہوندا ہا۔ او چھوہر کیا کریندے ہن، اونکوں پتہ نہ رکھݨ ݙیندے ہن، اوندا کوئی نہ کوئی تولݨ والا وٹا، جینکوں باٹ آہدو تساں، او لکا گھنن ہا۔ کہیں ویلے شہ رگ دا، کہیں ویلے ادھ پا آلا، کہیں ویلے پا آلا، ایویں اونکوں جیب وچ پاون ہا، سکول ونڄن ہا پئے۔ او بزرگ پچھوں سودا تولݨ واسطے ڳول ڳول ذلیل تھیندا ہا، اونکوں وٹا نہ لبھدا ہا۔ تے ولا اساں جیڑھے ویلے سکولوں ولوں ہا، پچھے او آ کرہیں کشا نہ کشا گھنݨ واسطے ونڄن ہا اوندی دکان دے اتے۔ اوہو وٹا جیڑھا چوری چاتی ودے ہوندن، فرض کرو پا آلا وٹا ہا، اونکوں آکھن ہا پا ساکوں فلانی شے دا تول ݙے۔ او آہدا ابا میݙا اڄ پا آلا وٹا ڳئے رل، میں اونکوں کیویں تولاں؟ او آہدن رل ڳئے؟ ہا سئیں رل ڳئے۔ اچھا چاچا ایویں اساں ویندے پئے سے فلانی جاہ دے اتے اساں لدھے سے پا آلا وٹا۔ تیݙا کائے نہیں، اساݙے کہیں کم دا نہیں، توں اینکوں مل چا گھن، سودے تولیں ٻیٹھا، بجائے شہر اچوں ونڄیں گھن آویں۔ او شودا اکیا ٻیٹھا ہوندا، او آہدا ہا بھا ایویں کرو چا۔ پچھے اونکوں پتہ ہوندا کہ پا آلا وٹا میں شہروں نواں ونڄ گھنساں تاں او میکوں ملسی 20 روپے دا۔ او آہدا چلو ابا 10 روپے تہاکوں ݙینداں، تساں میکوں اے وٹا ݙیو چا۔ او آہدن ٹھیک ہے۔ اوندا وٹا اونکوں مل ویندا ہا، اوندے پیسے دے نال 10 روپے دی شے گھندے تے گھر ویندے۔ اوندے نال جیڑھے ویلے مسلسل ایویں تھیندے رہ ڳئے، اوندے خیال اچ آئے کہ بھئی ایہے ٻال جیڑھے سکول والے آندن، کتھے ایہے میݙا وٹا لکا تے میکوں نہیں وچیندے۔ ہݨ او انہیں کوں آکھ ہی نہ سڳدا، کیونکہ اونکوں پتہ نہ لڳدا۔ جیڑھے ویلے او چریندے ہن، چوری چاون ہا، پکڑیج پوون ہا، تاں انہیں دے نال جیڑھا کجھ کرݨا ہا کرے ہا، پتہ تے لڳدا نہ ہا۔ پچھے اوں حل پتہ ہے اوندا کیا ڈھونڈیا؟ حل اے ڈھونڈیا، جیڑھے ویلے سکول والے چھوہر ٹپدے ہن اوندی دکان دے اڳوں، اوں مختصر ٹائم کیتے او اپݨی دکان بند کر کریں گھر ونڄ ٻہندا ہا۔ کئی سیاݨے بندے پچھے، وے اللہ دا نیک بندہ، اے چھوہر چھٹی کر ٹپدن، کشا گھندن، 2-4 روپے دی وکری تھی پندی ہاوی، ہوں ویلے توں دکان بند کر گھر ونڄ ٻہندیں، تیکوں کون سیاݨا آکھسی؟ پچھے ہوں ݙسایا، آہدا میݙے نال تھیندا ودے مسئلہ ایویں، میکوں شک پوندے، ایہے چھوہر میکوں فائدے دی بجائے نقصان ݙیندے کھڑن، لہذا اے ٹپ ویندے رہسن، میں ٻنہیں کوں سودا وچیساں، انہیں کوں میں نہیں وچیندا۔ اے تے ہئی ہک دکاندار دی ڳالھ۔ ایویں آ ونڄو نا، ہک وفاقی محکمہ ہے ساݙا، واپڈا، جیڑھا بجلی ݙیندے تہاکوں ساکوں۔ انہیں دی ہک روٹین ہے کہ بجلی چوری یا لین لاسز روکݨ دے واسطے اے ڈی شیڈنگ کریندن۔ اپݨے لین مین کوں آہدن، او فلانی جا جیڑھی ڈی لڳی کھڑی ہے، ہا سئیں، اونکوں ونڄ کھول سٹ۔ او ڈی کھولی کریں گھر ونڄ کے سم تھیندے، 6، 6، 7، 7 گھنٹے بجلی کائنی ہوندی۔ پچھو، اے سئیں لوڈ شیڈنگ ہے۔ اچھا، جیڑھے ویلے انہیں کنوں یاری شاری دے حوالے دے نال ٻہہ کریں ڈسکس کریں، اے سئیں لین لاسز ہوندن، انہیں کوں کور کرݨا پوندے۔ اے سئیں بجلی لوک چوری کریندن، جیڑھی کھپت تھی ویندی ہے، او ساݙے حساب وچ تے آندی نہیں، لہذا لین بند کر سٹی، کنڈی لا کریں نہ کشا چلا سڳسن، نہ ساݙے یونٹ کھپسن تے نہ ساکوں ہوسی گھاٹا۔ ہݨ اے سدھی اوہا ڳالھ ہے دکاندار چاچے آلی، جیڑھا وٹے چوری چویجݨ دے ݙر کنے دکان کوں بند کر گھر ونڄ ٻہندا۔ واپڈا کوں ایویں ہک دکان سمجھ گھنو۔ چوری اساں نسے روک سڳدے، چور کوں نسے پکڑ سڳدے، لہذا لین بند کر کھڑاؤ، نہ بجلی ہوسی نہ کشے چلا سڳسن۔ اے ہے ساݙے ہک وفاق دے سطح دے محکمے دی صورتحال۔ تے عام آدمی ایندے وچ کیا کرے؟ اساکوں اپݨے ملک دے اتے ناز ہے، اساں ایکوں مادر وطن ہی سݙیندوں۔ کوئی اگر ایندے بارے ڈھلی پتلی ڳالھ چا کرے تاں ساݙا خون ہی کھولݨ پئے ویندے۔ اوندا ریزن اے ہے کہ اساں ہوں کھوہ دے مینڈک۔ اساں نہ کݙہیں ڳیوں، نہ لوکیں کوں، قومیں کوں، ملکیں کوں وسدا ہویا ݙٹھے سے۔ لہذا جینجھا ہے ساݙے کیتے ماء دا درجہ رکھدے اور اساں ایندے نال محبت ہی کریندوں۔ اساں ایندے نال محبت کریندے رہ ویسوں۔ اچھا، ہݨ ایویں آکھسو آ کریں شروع تھی ڳئے، ڳالھ نسی ݙسی۔ ڳالھ اے ہے کہ ساݙا پاکستان دا جیڑھا ایوان بالا ہے، جینکوں سینیٹ ہی آہدو تساں، اوندے وچ ہک سینیٹر نے قرارداد پیش کیتی ہے، جیندا سینیٹر صاحب دا ناں ہے بہرہ مند تنگی، اونکوں پیپلز پارٹی نے جیڑھا الیکٹ کروایا۔ ہݨ میکوں پتہ نہیں پیپلز پارٹی اچ ودے یا وت پھر ڳئے کݙاہیں۔ سینیٹر اونکوں پیپلز پارٹی بݨوایا ہا۔ اوں ہک قرارداد پیش کیتی ہے۔ قرارداد دے اتے ٻولݨ شروع کیتے سی، جیڑھے ویلے ڳالھ آئی ہے لوکیں دے سامݨے، ڈپٹی چیئرمین سینیٹ انہاں مائیک بند کروا ݙتے۔ اوں آکھیا، کاکا ٻئے گل نہ کھنڈا، توں ٻہہ تھی۔ اے ڳالھ کینجھی آن کیتی پتہ نہیں۔ اوندی قرارداد دا متن اے ہا، سوشل میڈیا ایپس جیڑھے ہن، فیس بک تھی ڳئی، ٹویٹر تھی ڳیا، انسٹاگرام تھی ڳیا، یا تھی ڳئی تہاݙی یوٹیوب، یا ٻیاں جیڑھے سوشل ایپس ہن، انہیں کوں کاکا کرو بند۔ اے پئن فحاشی پھیلیندے، اے پئن جھوٹیاں خبراں پھیلیندے، اے لوکاں کوں ذلیل کیتی پئن، خراب کیتی پئن، لہذا پورے ملک دے وچ میں انہیں دی بندش دا مطالبہ کرنا۔ ایندا ہݨ سمپل مطلب اے ہا کہ اساں کنوں کنٹرول کوئی کائنی تھیندا، لہذا انہیں چیزیں کوں ہی بند کر ݙیو، نہ ہوسن تے نہ ڳیڑ پوسی۔ سوشل میڈیا دے اتے فیک خبر لاوݨ والا، سوشل میڈیا دے اتے کہیں کوں تڑی دھمکی ݙیوݨ والا، یا جے جیڑھا دھنتر ڈھولا ہے، اونکوں آکھو توں دبئی دے وچ ایویں کر ݙکھلا، اونکوں آکھو توں سعودیہ وچ ایویں کر ݙکھلا۔ ہݨ اساں پاکستانی اتھوں کنے ویندوں دبئی دے وچ یا سعودیہ دے وچ، اتھاں اساں کیوں نسے کریندے سارا کجھ؟ ڳالھ ہے اتھاں ݙنڈا ہے، اتھاں قانون دی عملداری ہے۔ اساݙا ہے پیارا پاکستان، ایندے وچ چیف آف آرمی سٹاف کوں ہک مونگ پھلیاں ویچݨ والا ہی مندے کڈھدا کھڑا ہوندا ہے۔ اور اے ایویں نہیں آہدا کھڑا ہوندا، سوشل میڈیا دے اتے ویڈیو بݨا کے لیندا کھڑا ہوندا ہے۔ پاکستان دا اعلیٰ ترین مسند ہے چیف جسٹس آف پاکستان، اونکوں لوگ مندے کڈھیندن۔ وزیر اعظم ہووے، صدر ہووے یا کوئی ہووے، اونکوں مندے کڈھیندن۔ سوشل میڈیا دے اتے بندوخاں چا کریں ݙکھاوݨ، سوشل میڈیا تے ہک ݙوجھے کوں دھمکیاں ݙیوݨ، سوشل میڈیا تے ہک ݙوجھے دا جیڑھا ہے غیر اخلاقی مواد اپلوڈ کرݨ، اوہ حتیٰ کہ چھیکڑی ڳالھ ہے، اے مختلف جیڑھے کرمنل گینگز ہن، اے اپݨی برتھی دے اشتہار چلائی کھڑن فیس بک دے اتے۔ لیکن اساݙی حکومت کوں ݙسدا کائنی۔ اساں تاں کہیں کوں کجھ آکھݨا نہیں، ساݙے تھن لاݙلے ٻال، اساں سنڳݨ پئے ویندوں، ساݙے تھݨے اچ کھیر آوݨ پئے ویندے، تھوڑا جیہاں چونڈھی آوے سہی۔ عموماً ایں تھیندے کہ کوئی مجرم اڄݨ تھاݨے نہیں پہنچا ہوندا، اونکوں رستے دے وچوں چھڑوا گھدا ویندے۔ جیڑھے ویلے قانون نافذ نہ ہوسی، جیڑھے ویلے تساں قانون دی عملداری نہیں کروا سڳدے، پچھے واقعی ڳالھ ہے، تہاݙا حق نہیں ہے جدید سہولیات کنے، انفارمیشن ٹیکنالوجی کنے فائدہ چاوݨ دا۔ پچھے ایہا ڳالھ ہے، تساں دکان بند کرو تے گھر ٻہو۔ اور بڑے افسوس دی ڳالھ ہے کہ ایوان بالا دا ہک سینیٹر، جیڑھے اساݙے ملک دے واسطے قانون بݨیندن، ملک کوں چلاوݨا کیویں وے، کیڑھے قانون دے تحت چلاوݨے، اے انہیں لوکیں دی سوچ ہے۔ ولا میں تہاکوں ݙساں، اے social media the income حکومت پاکستان کوں کتنی تھیندی ہے۔ تساں ٻیا کجھ نہ ݙیکھو، ہک یوٹیوب چینل چلاوݨ والے کوں چا ݙیکھو، جنہیں لوکیں دے پیسے اندے کھڑن، انہیں کوں پتہ ہوسی کہ او کتنی آپ گھندن اور کتنی حکومت کوں ݙیندن۔ ٹیکس دی مد دے وچ جیڑھا بینکس جیڑھے ہن نا، کٹوتیاں کریندن اور حکومت دے خزانے وچ ویندے، تساں ہیندا اندازہ ہی کروڑیں ڈالریں دے وچ لاؤ۔ اڳے ملک دی صورتحال اے ہے کہ ݙیندا گھندا پئے، باقی اے جیڑھا تھوڑا جیہاں چار پیسے اندن مختلف انہاں دے ذریعے دے نال، انہیں کوں بند کرو۔ ہݨ ٻہوں سارے لوگ ایندے اتے ویڈیوز بݨیندے پئن، کنٹینٹ بݨیندے پئن۔ ویسے کوڑ نہ سوچیندا میں آپ ہی پیا ہمی کہ اگر یوٹیوب کوں بند کر ݙتو نے، ساݙا کیا بݨسی؟ یا جیڑھے ڈھولے ٹک ٹاک they اتے پناکی ٻیٹھے کریندن، انہیں دا کیا بݨسی؟ اے تے ہئی ہک مذاق دی ڳالھ۔ ہݨ سنجیدہ ڳالھ اے ہے کہ یقین کرو، ٻہوں سارے لوگ ریونیو جنریٹ کریندے پئن ایں سوشل میڈیا دے تھرو۔ تے سوشل میڈیا دے تھرو جیڑھا ریونیو جنریٹ تھیندے، اوندے وچ اساݙی حکومت، اساݙا ملک ٻہوں سارا ٹیکسز دی مد وچ ریونیو کٹھا کریندے، جیڑھا کروڑاں بلکہ ارباں ڈالر تھیندے۔ لہذا ساݙے جیڑھے فیصلہ ساز لوگ ہن، جیڑھے ملک کوں چلاوݨ والے ہن، انہیں دی سوچ اتنی عظیم ہے کہ اے مریض ہے، ایندا مرض ودھ ڳئے، ہݨ اے کنٹرول نہیں تھیندا۔ لہذا مریض کوں مارو گولی، اینکوں لاؤ پھٹے، آرام دے نال سمو، نہ ہوسی بھانس، نہ وڄسی بانسری۔ ہک دفعہ ولا پیا آہداں، ویڈیو پسند آئی ہے، اینکوں لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔